السلام علیکم ویور، میں ہاں تہاݙا اپݨا محمد مصطفیٰ موہاݨہ۔ تساں ݙیہدے پیو یوٹیوب چینل سرائیکی ولاگ۔ اڄ تہاݙے کولوں تھاݨے کوٹ کندہ مالی جݙݨ دا تھاݨا تیار تھئے، تقریباً 10 سال تھی ڳئے۔ 10 سال کوں مالی ہے، اتھے محنت کردا کھڑے۔ پہلے اپݨا جیڑھا رضاکار ہا، ولا رضاکار جیڑھا اپݨا ختم کر ݙتے رضاکار۔ اے شودا اپݨا جیڑھا فری اتھے کم کردا کھڑے، سارے درخت رادھن، کھجر رادھن، اتھے اپݨا جیڑھا نا امب رادھن، ڄموں رادھن، سارا درخت رادھن۔ تہاکوں ملوں رشید فردی صاحب۔ اے ݙیکھو، اے ماشاءاللہ اے پودا رادھا امب دا۔ اے امب تھئے کھڑے نے، اے امب تھئے کھڑے نے، ماشاءاللہ، اے امب تھئے کھڑے نے۔ اے کھجر تھئے کھڑے نے، کھجر دے گندوڑے ݙیہدے پیو سئیں۔ اے سی رشید فریدی، اے ماشاءاللہ رادھن مٹھلیاں، فروٹر۔ اے ماشاءاللہ فروٹر تھئے کھڑے نے، ݙیہدے پیو۔ اے فروٹر تھئے کھڑے نے۔ بڑا محنتی جوان ہے، بڑا محنتاں کیتن۔ اے سارے ڄموں رادھن، اے امب رادھن، اے شہتوت رادھن۔ اے ماشاءاللہ دی محنت ݙیکھو۔ اور میں تے بھلا ٻیا وزٹ کرنا تو رشید فریدی ݙکھنا، رشید فریدی۔ اے ہی پلاٹ ݙیکھو، گراسی پلاٹ بݨی پئے، کیسا ماحول بݨی پئے۔ رشید فریدی، کیا حال ہے؟ ٹھیک ہے، فصل ہے، طبیعت صحت ٹھیک ہے، خوش لڳا پئی۔ رشید فریدی صاحب، سݨاؤ، اتھے تساں کم کریندے پیو، تنخواہ ملدی پئی، فری کم کریندے پیو؟ اللہ دا آسرا ہے، سردار درخت لڳے ڳئے ہن۔ جناب ایس ایچ او فیاض صاحب بٹوانی دے ہن۔ منشی صاحب تعاون کریندے ہن، میں درخت نے لوائن اپݨی معرفت نال، محنت میں کیتی ہے۔ میݙی ٻڈھی اماں ہے، ٻڈھا پیو ہے، گھر والی ہے، زمین پوری ہے۔ منشی صاحب دی خرچے پاݨی جیڑھا تعاون کریندے ہن، میں ملنگ غریب نال اوندا گزارا نہیں چلدا۔ چلو سرکاری ادارے اچ نہیں پیندے، وݙے آفیسر بان میݙے تے احسان کرن چا، مہربانی کرن چا، میں غریب دی محنت ݙیکھن، 10 سال کریندا کھڑا۔ میکوں کمیٹی اچ پا ݙیون، کمیٹی تنخواہ ݙیوی تھی، میکوں راضی تھی ویساں۔ تیݙے تے اللہ راضی تھی ویسی، میرا گھر دا پیچھے نہ سکے۔ رشید فریدی صاحب آہدن سئیں، رشید فریدی آہدن بھی ڳالھ ہے جو میں سئیں اپݨا کم کردا کھڑا تھاݨا گم کھڑا مالی دا۔ انار رادھے پئن، اپݨے نبوئے رادھے پئن، ماشاءاللہ ماحول بݨی پئے۔ تے بغیر تنخواہ کم کردا کھڑا۔ اے آہدے میری محکمہ پولیس دے افسران کوں اپیل ہے کہ جیڑھا نا سئیں اساکوں، میکوں جیڑھا نا سئیں کمیٹی طرفوں کچا ملازم لاتا ونڄے، تنخواہ گورنمنٹ کمیٹی طرفوں ملدی رہ ونڄے، کم میں تھاݨے تے کردا رہ ونڄاں۔ تے اعلیٰ حکام کوں جیڑھا اپݨا ساݙے محکمہ پولیس دے افسران ہن، انہاں کوں اپیل کریندے ساکوں جیڑھا نا میرے نال لکھوا چھوڑن کچا پکا، تاکہ میں کجھ نہ کجھ ڈی سی صاحب کوں اکھوا تے نال لکھوا چھوڑن تاکہ کوئی نہ کوئی تنخواہ ملدی رہ ونڄے، غریب بندہ سی۔ عبدالرشید ملنگ، اے ݙیکھو تے یار۔ اے ماشاءاللہ ݙیہدے پئے، اے انار، اے انار رادھا پئے سئیں، او اپݨے شہتوت ہے سئیں، اے اپݨا ڄموں ہے سئیں، اے وݙے وݙے درخت ہن، ماشاءاللہ ماحول بݨیا پئے۔ اے موسمی ہے سئیں، ݙیکھو، اے موسمی پھل لڳے پئے سئیں ماشاءاللہ۔ تے اے انہاں محنتاں سئیں، اللہ انہاں خوش رکھے سئیں۔ اے موٹر چلی پئی، اے جیڑھا پاݨی لیندی پئی گراسی پلاٹ کوں۔ ݙیہدے پیو سئیں۔ اے اپݨا موسمی رادھے پئن۔ اے جیڑھا نا امرود رادھے پئن سئیں ماشاءاللہ۔ ݙیہدے پیو ڄموں، پروں امب۔ اے ماشاءاللہ اپݨا جیڑھا نا موسمی رادھے پئن۔ اے موٹر چلی پئی، گراسی پلاٹ کوں پاݨی لیندے پئن۔ اے جوان دی محنت ہے، جوان ماشاءاللہ محنت کریندے۔ تے منشی صاحب دے تعاون نال میں محنت کیتی، پھل پیا۔ میں غریب کوں مہربانی کرو، کوئی ڈی سی صاحب لوکیش تے کمیٹی دے کھاتے پا ݙے، ڈپٹی ایہا کریساں ساݙے۔ ٹھیک ہے ویور، اگر تہاکوں ساݙی ویڈیو پسند آئی ہے تو مہربانی کر تے ساݙا چینل کوں سبسکرائب کر ݙیو۔ تے میں تہاݙا سرائیکی بھرا واں، وسدے رہو، حیاتی ہووے، خیر ہووے، شاد تے آباد رہو۔ ساݙے نال تعاون کیتا کرو، ساݙی ویڈیو فل واچ کیتی کرو تاکہ ساݙا واچ ٹائم پورا تھی ونڄے تے اپݨا چینل مونیٹائز تھی ونڄے تاکہ ساݙا روزی دا سلسلہ چلدا رہ ونڄے۔ اے کار ہی کھڑی ہے، موٹر سائیکل دا ایکسیڈنٹ ہے۔ اللہ معاف کرے، بڑا برا ایکسیڈنٹ ہے۔ اللہ، اے کار ونڄ لڳی، ݙو موٹر سائیکل ونڄ لڳی ہے۔ ٹھیک ہے ویور، اساں ہݨ سئیں گھندے پیوں اجازت، ولا توں انشاءاللہ ملسوں اڳلے ولاگ وچ۔ تب تک کے لیے اللہ حافظ، پاکستان زندہ باد۔ جتھاں جتھاں وسدی پئی ہے قوم موہاݨہ زندہ باد۔ اے رشید فریدی، اے لڳے پن، رشید فریدی لڳے پن، لڳے پن، ماشاءاللہ محنتاں کیتی پن، ݙیکھ گھنو، ݙیکھ گھنو۔ بھائی جان، اپݨے اکھیں نال ݙیکھ گھنو۔